قرآن کریم کے اللہ پاک فرمائی من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزینہم اجرہم بأحسن ما كانوا يعملون۔ جس نے نیک عمل کیا من ذکر او انثى، چاہے وہ مرد ہو یا عورت، وهو مؤمن، شرط یہ ہے کہ صاحب ایمان ہو، فلنحيينه حیاتا طیبا، ہم اس کو پاکیزہ زندگی دیں گے، پاکیزہ زندگی، وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ، اور اس کی مزدوری ہم اس کو دیں گے، بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ، کے نیک اعمال کی وجہ سے۔ یہ جو مزدوری ہے، اجر ہے، یہ قیامت میں ملے گا، اور اس کو حیات طیبہ ہم نصیب کریں گے۔ یہ ایک زائد چیز ہے۔ او دنیا گٹا صدا، دنیا گٹا دادا زڑ بے خوشحالی، دنیا گٹا دادا چھ سکون بہت حاصلی، دنیا گٹا دادا چھ چین و اطمینان بحاصلی، دنیا گٹا کل دادا چھ مخ بے روخانی و مخ بے نورانیت رشی، دنیا گٹا دادا چھ دے بخخ خوبون وینی، دنیا گٹا کل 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 دادا چھ دتب اللہ جل شانہ پوی خبانے خخ سیزن خی مکاشفات، دا دنیا فیدی گئی، دا دی تعلق دا آخرت سر نہ دے، دا دی تعلق دا دنیا سر، دا دنیا گٹا دام دا چھ مال لگوی برکت پکڑی، دا دنیا گٹا دام دا چھ اللہ جل جلالہ صحت ورکرو، دا دنیا گٹا دام دا چھ نہ دے پچا پسی بھی اور نہ پد پسی سوک دشمنی جاتا رہی، اللہ جل شانہ رجوان پا امن کی تیری، دا دنیا گٹا دادا چھ دا نور خلق و مال ضائع شو دا مال محفوظ، دا دنیا گٹا دادا چھ دا بل کور تباہ شو اور رو لگے دا کور اللہ جل شانہ بچ کی، دا دنیا گٹا دادا چھ دا اولاد یا دے حادثے سر مخامق شو ایکسیڈنٹ سر اللہ جل شانہ بچ کی، کوئی بال بال بچ گیا، دا دنیا گٹی۔ دین علاوہ مختلف صورت کی دیش